الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب ہستید ہمیں یہ شما عزیزان. بلے کائنات فاطمے شما دیروز نہ بودی. کائنات فاطمه شما دیشب کلاس نہ بودی؟ من دیشب مشغول هستم. بودم دیشب مشغول بودم. بله. خوب هستی شما؟ بله خوبم. شما خوبی؟ منم خوب هستم. شب شما بخیر. شب شما هم بخیر. انشاءالله وقت خوبی داشتی باشید. شما هم همچنین. شما داری چی کار میکنی؟ من داری درس میخوانم. من دارم درس میخوانم. من دارم درس میخوانم. بله از درس ها راضی هستی؟ خیلی راضی هستم. الان زبان فارسی خوب متوجه میشی؟ بله زبان فارسی متوجه میشم. انشاءالله موفق باشید. شما هم. خب شما بفرمایید درس ما در مورد چیست؟ درس ما درباره رنگ هاست. درباره رنگ. بله درباره رنگ. درس چندم میخوانی؟ درس ششم میخوانم. درس ششم میخوانی. خوب تحسین فاطمه سلام شما خوب هستید؟ یکی با یکی. خوب تحسین فاطمه اول شما هستی؟ خوب هستی شما؟ علیکم السلام. بله من خوبم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبند. خوش میگذره؟ بله خوش میگذرد. انشاءالله وقت خوبی داشته باشید. شما هم همچنین آقا. شما ساعت داری؟ بله من دارم. ساعت شما چه رنگی است؟ ساعت من قهوه‌ای است. شما چه رنگ بیشتر دوست داری؟ من رنگ آبی خیلی دوست دارم. بله شما بفرمایید کبوتر چه رنگی است؟ کبوتر سفید است. کفش چه رنگی است؟ کفش صورتی است. کفش صورتی است. شما کفش چه رنگی دوست داری؟ من کفش صورتی دوست دارم. کفش صورتی بیشتر دوست داری؟ خب شما بفرمایید شما لپتاپ داری؟ نه من لپتاپ ندارم. رایانه. خب شما بفرمایید گوشی شما چه رنگی است؟ بله گوشی شما گوشی میدونی گوشی؟ نه. الان بله گوشی یعنی موبائل. بله گوشی بھی کہتے ہیں موبائل بھی کہتے ہیں. گوشی حالانکہ ایئر فون کو بھی بول دیتے ہیں. گوشی موبائل ٹیلیفون همراه. شما بفرمایید گوشی شما چه رنگی است؟ گوشی من سفید است. خیلی خوب. شما بفرمایید خانه شما چه رنگی است؟ خانه من صورتی و سبز است. خیلی خوب. شما شام نخوردی؟ نه الان نخوردم. شما هر روز بعد از کلاس شام میخوری؟ بله من هر روز بعد از کلاس شام میخورم. شما خودکار چه رنگی داری؟ من خودکار آبی مشکی دارم. شما خودکار قرمز نداری؟ چرا من خودکار قرمز دارم. جامدادی چطور؟ جامدادی داری شما؟ بله من جامدادی هم دارم. شما جامدادی چه رنگی داری؟ من جامدادی مشکی دارم. جامدادی مشکی. شما جامدادی نارنجی نداری؟ بله جامدادی نارنجی نداری شما؟
نانا دارم. جامدادی نارنجی یعنی اورنج کلر کی پینسل. پینسل باکس نہ داری نا. او شما بفرمایید زبان فارسی الان متوجه میشی؟ بله متوجه میشوم. خیلی خوب. زهرا زیشان سلام، شما خوب هست؟ نه بعد از شما سکینه خوب هستی شما؟ جی سلام، من خوبم. شما بله سلام. خوب خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن. شما داری چه کار میکنی؟ بله شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. بله شما از درس راضی هستی؟ بله راضی هستم. شام نخوردی شما؟ الان نخوردم. شما خوردی؟ بله من شام خوردم. خوب خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستند. انشاءالله سلامت باشید. سبیکه سلام، شما خوب هستید؟ سلام. وعلیکم وعلیکم السلام. السلام. خوب هستی شما؟ بله من خوبم. خانواده شما خوب هستن؟ آنها خوبم. شما انگشتر داری؟ بله شما انگشتر داری؟ بله من انگشتر دارم. انگشتر شما چه رنگی است؟ انگشتر من قهوه‌ای است. بله انگشتر من قهوه‌ای است. شما چه رنگ بیشتر دوست داری؟ من رنگ سفید بیشتر دوست دارم. بله گوشی شما یا موبایل شما چه رنگی است؟ گوشی من سیاه است. شما بفرمایید این تخته چه رنگی است؟ این تخت سبز است. این پررنگ. بله سبز پررنگ. سبز پررنگ است. بله شما بفرمایید این ساعت چه رنگی است؟ این ساعت سیاه است. این بله نگین چه رنگی است؟ این نگین قهوه‌ای است. نه این نگین قهوه‌ای نیست. ببین نگاه کن قرمز پررنگه. بله دور سے نہیں دکھتی. نگین یعنی stone نه این نگین قرمز پررنگ است. بله شما بفرمایید این انگشتر این نگین چه رنگی است؟ این نگین آبی کم رنگ. بله آبی کم رنگ است. شما بفرمایید گوشی من چه رنگی است؟ گوشی شما مشکی است. خب شما بفرمایید صندلی شما چه رنگی است؟ صندلی من قهوه‌ای است. قهوه‌ای است. فیل چه رنگی است؟ بله میز. فیل چه رنگی است؟ فیل مشکی است. بله فیل نه مشکی نیست. فیل توسی است. قهوه‌ای است. فیل قهوه‌ای است. ابھی تک تو نہیں دیکھا. وہ فیل توسی ہے. توسی ہوتا ہے یا بلیک اب ہوتا ہے؟ براؤن نہیں ہوتا ہے ہاتھی. براؤن تو نہیں دیکھا ابھی تک. اشکالی ندارد. آپ نے دیکھا ہوگا. بله پیراهن من چه رنگی است؟ پیراهن شما سفید است. نه سفید و آبی کمرنگ. آبی کمرنگ. خیلی خوب. شما شام چه خوردی؟ الان نخوردم. خوب زهرا زیشان سلام، خوب هستی شما؟ وعلیکم السلام سر. بله خوبم. خانواده شما خوب هستن؟ بله خوبم. شما خوبی؟ منم خوب هستم ممنون. شما بفرمایید پیراهن همسر شما چه رنگی است؟ پیراهن همسر شما چه رنگی است؟ رنگ آبی. متوجه شدی؟ بله. چی گفتم؟ اردو بگوی. پیراهن همسر شما چه رنگی است؟ یعنی میرے رنگ کا. کرتا کس رنگ کا ہے؟ شرٹ.
ہم پیراہن ہمسر شما آپ کے ہسبینڈ کے شرٹ کس کلر کی ہے؟ بگوئی پیراہن ہمسر من سفید است. سفید ہے؟ بله. بله. خب شما بفرمایید الان همسر شما کجاست؟ دارد میخندد؟ بله اینجا هست. میخنده؟ چی؟ داره میخنده؟ نه متوجه نشدم. دارد میخندد؟ هست رایه؟ متوجه نشدی؟ الان هم متوجه نشدی؟ ببخشید نه. ہمسر شما کجاست؟ آپ کے ہسبینڈ کہاں ہے؟ آپ نے کہا یہی ہیں. میں نے کہا ہنس رہے ہیں؟ دارد میخندد؟ ہنس رہے ہیں؟ بله بله متوجه شدم. خوب الان چیکار میکند؟ میخندد؟ درد میخوندم. میدونم الان میخنده. اینجا نیستم. اینجا نیستن؟ بله کجا رفت؟ کلاس رفته بود. کلاس رفت. خوب میدونم آقای باقر همیشه میخنده. خب شما میفرمایید کفش شما چه رنگی است؟ کفش من قهوه‌ای. کفش شما چه رنگی است یا چه رنگ است؟ بگو که کفش من قهوه‌ای است. شما کفش چه رنگی بیشتر دوست دارید؟ سیاه دوست دارم. کفش مشکی بیشتر دوست دارم یا کفش سیاه بیشتر دوست دارم؟ بله. شما فرمایید کاغذ چه رنگی است؟ چی؟ کاغذ چه رنگی است؟ کاغذ من سفید است. کاغذ سفید است. کاغذ سفید است. خوب پرچم کشور شما چه رنگی است؟ پرچم کشور شما چه رنگی است؟ پرچم کشور شما متوجه شدی؟ پرچم کشور من بگو پرچم کشور من نارنجی سبز سفید است. سفید است. همینطور است؟ متوجه هستید همه شما؟ بله همینطور بله است؟ آقا. همینطور است؟ ایسا ہی ہے؟ همینطور است یعنی؟ همینطور یعنی؟ همینطور. همینطور یعنی؟ ایسا ہی ہے؟ ایسا ہی. بله. همینطور است یعنی ایسا ہی ہے. میں نے کہا ہمارے ملک کے جھنڈے کا کلر نارنجی سبز اور سفید ہے. ایسا ہی ہے نا؟ بله آقا. پرچم کشور من نارنجی سبز و سفید است. سبز و سفید است. خیلی خوب. شما شام ساعت چند میخوری؟ ساعت 9:30. 9:30 میخوری؟ خیلی بله. خوب. کائنات فاطمه سلام، شما خوب هستید؟ علیه السلام آقا خوبه. خانواده شما چه خبر؟ آنا خوبه. شما داری چی کار میکنی؟ من داری با شما صحبت میکنم. من دارم با شما صحبت میکنم. شما زبان فارسی متوجه میشی؟ بله متوجه میشم. شما دوست داری زبان فارسی یاد بگیری؟ من زبان فارسی خیلی دوست دارم. نه من نگفتم شما زبان فارسی دوست داری. میں ہمیشہ پوچھتا ہوں شما زبان فارسی دوست داری؟ بلے من زبان فارسی خیلی دوست دارم. لیکن آج میں نے سوال چینج کر دیا، آپ نہیں سمجھی، جواب وہی دے دیا. میں نے کیا کہا؟ شما دوست داری زبان فارسی یاد بگیری؟ بله. کی متوجہ شد چی گفتم؟ کون سمجھ میں آیا کیا ہے یہ سوال؟
آپ ابھی فارسی یاد کر رہی ہیں؟ نا شما دوستداری زبان فارسی یاد بگیری. کسی متوجہ شد؟ کوئی ہے ایسا جو سمجھا؟ آپ یاد کر زبان فارسی کو یاد کرنے دوسرا پسند کرتی ہے. بلی یاد کرنا پسند یاد کرتی ہوتا یعنی سیکھنا. پڑھنا سیکھنا پسند کرتی ہیں. بلے شما دوستداری آپ چاہتی ہیں کہ زبان فارسی سیکھیں؟ بلی آپ چاہتی ہیں زبان فارسی سیکھیں؟ بلے من سوال سمجھی؟ شما دوستداری زبان فارسی یاد بگیری. یاد بگیری یعنی آپ چاہتی ہیں کہ آپ فارسی سیکھیں؟ بلے من دوستدارم زبان فارسی یاد بگیرم. یاد بگیرم یہ یاد بگیرم مضارع التزامی کہتے ہیں اس کو. آپ کو میں نے فعل امر سکھایا ہے کبھی؟ امر حکم دینے والا نہیں. ٹھیک چلیے جب بات آ گئی تو آپ وہی صحیح. بہرحال اس کو لکھ لیجئے. شما دوستداری زبان فارسی یاد بگیری. آپ چاہتی ہیں کہ زبان فارسی سیکھیں؟ تو آپ جواب دی بلے من خیلی دوست دارم زبان فارسی یاد بگیرم. من خیلی دوست دارم مجھے بہت میں بہت چاہتی ہوں کہ فارسی سیکھوں. یاد گرفتار یعنی سیکھنا. زبان فارسی سیکھنا چاہتی ہیں آپ چاہتی ہیں کہ زبان فارسی سیکھیں؟ آپ چاہتے ہیں شما دوستداری زبان فارسی یاد بگیری. آپ چاہتے ہو کہ فارسی سیکھو آپ؟ بلے من خیلی دوست دارم زبان فارسی یاد بگیرم. من خیلی دوست دارم زبان فارسی یاد بگیرم. ابھی تک میں آپ سے کیا سوال کرتا تھا؟ شما زبان فارسی دوستداری فرق سمجھ میں آ رہا ہے دونوں میں؟ آپ فارسی پسند کرتی ہیں، فارسی لینگویج پسند کرتی ہیں آپ. اس کا مطلب یہ ہوا یہ اس کا آپ چاہتی ہیں کہ آپ فارسی سیکھیں. شما دوستداری زبان فارسی یاد بگیری. جب تک میں یہ دال نہیں لگاؤں گا جب تک آپ سب نہیں سمجھیں گے کہ میں آپ سب سے کہہ رہا ہوں. شما دوستداری الان کسیت شما میگه یک اشتباه داری. الان هم من ما فکر میکنیم با یکی میگی. ابھی بھی آپ نے سوچا کہ ایک سے کہہ رہا ہوں. نه با همه شما هستم. با همه هستم یعنی با بله همه شما هستم یعنی آپ سب سے مخاطب ہوں. شما دوستداری زبان فارسی یاد بگیرید. شما دوستداری زبان فارسی یاد بگیرید. بله ما دوستداری زبان فارسی یاد بگیریم. بله خب نوشتید؟ سیدہ قبرانی سلام. خوب هستی شما؟ وعلیکم السلام. من خوبم. شما خوبی؟ خوب هستم. شما کجا بودی؟ من مشغول هستم. مشغول بودم. هر روز بیایید کلاس. هر روز بیایید انشاءالله. شما شام خوردی؟ بله من شام خوردم. شام چه خوردی شما؟ من شام عدس، نان و برنج خوردم. شما بفرمایید. شما دوستداری زبان فارسی یاد بگیری؟ خیلی دوست داری. خیلی دوست دارم. خیلی دوست دارم زبان فارسی یاد بگیرم. انشاءاللہ یاد میگیری. انشاءاللہ یہ عربی ہے. انشاءاللہ انشاءاللہ یاد میگیری. یاد میگیری. انشاءاللہ سیکھ جائے گی. انشاءاللہ سیکھ جائے گی. نہ ان کے خدا اون وقت انشاءاللہ یاد بگیری وقت شما ہم سعی کنی. سعی کنی یعنی کوشش کر. بلے آپ کو کوشش کرنی پڑے گی. کبھی آپ سوچیں آپ مولانا نے کہا تھا انشاءاللہ یاد بگیری. اللہ نے چاہا تو سیکھ جائے گی. اللہ نے جب ہی چاہتا ہے جب بندہ کوشش کرتا ہے. سعی کنی انشاءاللہ یاد بگیری. خوب موفق باشید. خوب علمین کالبانی سلام. خوب هستی شما؟ شما هم پیدا نیستی. بله علمین کالبانی
سلام علیکم آقا. وعلیکم السلام. خوب هستی شما؟ الحمدلله. شما خوبی آقا؟ من خوب هستم. پیدا نیستی؟ کجایی؟ بگو. مشغول بودم، کار داشتم. بله من مشغول بودم. همسرم نگذاشته من کلاس بیایم. بله اینطور که نیست. چی گفتم متوجه شدی؟ مشغول هست. بله متوجه. چی متوجه شدی؟ کی متوجه شد؟ کون سمجھا؟ همسرم نگذاشت کلاس بیایم یا بگو بچه هم. نگذاشتند ہو جائے گا کیونکہ بچہ ہے، یعنی میرے ہسبینڈ نے کلاس میں نہیں آنے دیا. انطور کے نیست. علمی کالوانی پیدا نیستی، یعنی جن لوگوں کو ورڈ سمجھ میں آ رہا ہے پیدا نیستی کا بولیے. اگر آپ لوگوں کو سمجھ میں نہیں آتا ہے کوئی ورڈ ٹھیک ہے میں بتا دوں گا، لیکن آپ کبھی تو تشویق اور شوق دکھایا کریں کہ ہاں ہم پوچھنا چاہ رہے ہیں. پیدا نیستی یعنی کیا؟ پیدا نہیں ہوئی. دیکھا آپ نے پیدا اردو میں پیدا کا معنی وہ ہے تو آپ نے وہی سمجھ لیا. اردو میں پیدا ہونا فارسی میں متولد ہونا کہلاتا ہے. بھلے اردو میں پیدا ہونا فارسی میں متولد ہونا یا بے دنیا آمدن. بے دنیا آمدن دنیا میں آنا، یعنی کیا مطلب ہوگا؟ اردو میں ہوگا پیدا ہونا. لکھ لیجئے متولد ایکول ہے بے دنیا آمدن کے. کیا معنی ہے؟ اردو میں پیدا ہونا. آپ نے دیکھا ہوگا حضرت امام حسین علیہ السلام 10 سیکوں میں شعبان در مدینه متولد شد یا بے دنیا اومد. یا ایک اور ہے لکھ لیجئے، ایک اور ہے دیدے بے جہان گشود. دیدے. اب دیکھیے تینوں کے معنی کیا ہیں اردو میں؟ نیٹ ورک نہیں آ رہے میرے. پیدا ہونا. تینوں کے معنی ہے پیدا ہونا، لیکن ویسے معنی دیکھیے، لفظ کے معنی دیکھیے تو اور آسانی سے یاد ہوگا. دیکھیے غور کیجئے. دیدے کہتے ہیں کیا؟ دیدے پھاڑ پھاڑ کے دیکھنا. نہیں. دیدن کے معنی دیکھنا ہے. دیدے اردو میں بھی آپ نے سنا ہوگا لوکل لینگویج میں اپنی بزرگوں کو، کیا دیدے پھاڑ پھاڑ کے دیکھ رہا ہے بھائی؟ دیدے یعنی یہ ہیڈ لائٹ جو ہے دو. دیدے یعنی آنکھیں. دیدے بے جہان، جہان یعنی دنیا، دیدے یعنی آنکھیں دنیا میں، گشودن یعنی کھولنا. گشودن کے معنی ہے گشودن کے معنی ہے کھولنا. تو دنیا میں آنکھیں کھولی. دیدے بے جہان گشود. حضرت امام حسین علیہ السلام 10 سیکوں میں شعبان در مدینے دیدے بے جہان گشود. حضرت امام حسین علیہ السلام نے 3 شعبان کو مدینے میں آنکھیں دنیا میں کھولی، یعنی متولد شد، یعنی بے دنیا اومد. بے دنیا اومد. حضرت امام حسین علیہ السلام 10 سیکوں میں شعبان در مدینے دیدے بے جہان گشود یا متولد شد یا بے دنیا اومد، یعنی پیدا ہوئے. لیکن فارسی میں پیدا کے معنی کیا ہے؟ بھلے نوشتی لکھا آپ لوگوں نے؟ بلے. پیدا کے معنی ہے، کہتے ہیں نا کہاں یار دکھائی نہیں دے رہے ہو؟ پیدا نیستی. آپ پیدا نہیں ہے، دکھائی نہیں دے رہی ہیں. پیدا نیستی دکھائی نہیں دے رہی ہیں. دکھائی نہیں دے رہی مطلب موجود نہیں ہے، آپ کہاں ہیں؟ غائب ہیں. پیدا کا مطلب سمجھے، یہاں پیدا مطلب اردو والا پیدا ہونا نہیں ہے. پیدا ہونا ہے نہیں پایا جانا، پائے نہیں جا رہی ہیں، آپ غائب ہیں.
بلے بلے آگا بلے آغا موبائلم گم شد، موبائلم گم شد، میرا فون کھو گیا. پیدا شد، پیدا شد، مل گیا. سمجھ گئے؟ ابھی آپ سوچ رہے ہوں گے کہ سچ میں موبائل کھو گیا کیا؟ نہیں، میں ایگزامپل دے رہا تھا، ورنہ یہاں سے کون موبائل غائب ہو جائے گا. تو مثلاً بلے خودکارم گم شد، میرا پین اینجا پیدا شد، این خودکار نیست، این گوشی است. پیدا کا مطلب سمجھ گئے؟ بلے بلے آگا. مل جانا، میں پایا ہمیں جانا. سمجھائیے، ایک بار نہیں سمجھا ہمیں. جی ہمیں نہیں سمجھا، ایک بار پھر سمجھا دیا. کیا نام ہے آپ کا؟ فرحین ہے؟ بلے آغا دیر سے آئی ہے نا. پیدا، دیکھیے اردو میں پیدا ہونا کسے کہتے ہیں؟ دنیا بولیے. میں آنا. دنیا میں آنا. پیدا ہونا، دنیا میں آنا. فارسی میں اس کو کہتے ہیں دیدے بے جہان گشودن، بے دنیا اومدن یا متولد شدن. لیکن فارسی میں ایک ورڈ ہے پیدا شدن. فارسی میں ایک ورڈ ہے پیدا شدن. ملنا، پایا جانا، مل جانا. ملنا مطلب ملاقات نہیں، کوئی بھی چیز مل گئی، دکھائی نہیں دے رہی تھی اب مل گئی. مثلا میں نے کن سے کہا؟ المین کالوانی سے کہا پیدا نہیں تھی، یعنی کھو گئی ہیں آپ، دکھائی نہیں دے رہی ہیں، مل نہیں رہی ہیں آپ. پیدا شدان یعنی مل. کیا لکھوں؟ ملنا کہوں تو آپ ملاقات سمجھیں. دکھائی دینا. دکھائی دینا تو دیدن کے معنی دیکھنا. دید شدن کیا پایا، حاضر ہونا. بھلے پایا جانا. بھلے پیدا شدہ نہیں، پایا جانا. مثلا میں نے ابھی مثال کیا دی؟ موبائلم گم شد، میرا موبائل کھو گیا. پیدا شد، پیدا شد، مل گیا. فارسی میں جب کوئی انسان بہت دن تک کسی کو نہ ملے اور پھر ایک دم سے ملے، آغا شما کجا ہستی؟ پیدا نہیں تھی، کہاں ہیں آپ؟ دکھائی نہیں دے رہے ہو، مل نہیں رہے ہو، پیدا نہیں تھی. دیکھو بالے من همینجا هستم، من همینجا هستم. همینجا یعنی همین جا، جس کو ایسے بھی لکھ دیتے ہیں آپ، کبھی آپ پریشان ہو. همینجا یعنی یہیں پر، اسی جگہ پر ہیں، یہیں پر، یہیں. همینجا یعنی یہیں. همینجا هستم، همینجا هستم. نگاہ کو نہیں، همینجا هستم. دیکھیے غور تو کیجئے، میں یہیں ہوں. بھلے خوب. گرفتی، بلے گرفتم. گرفتن کے معنی ہے لینا، پکڑنا. لیکن یہاں پہ اگر کچھ بات سمجھاتے ہیں آدمی کوئی کہ گرفتی یعنی میں نے جو بات سمجھائی وہ سمجھ گئے، پکڑ لی آپ نے بات، یعنی کیچ کر لی. گرفتی بلے بھلے یعنی میں نے جو بات سمجھائی. گرفتید، گرفتید یعنی آپ لوگوں نے میری باتیں کیچ کی، پکڑ لی، مطلب سمجھ گئے. بلے گرفتی. بلے آگا گرفتی. دیکھو نگاہ بھی فرمائے. پہلے امر کی بات بیچ میں آئی تھی، آپ پہلے بیچ میں شعر غائب ہو گیا. امر کے معنی ہے، اگر آپ ڈکشنری اٹھا کے دیکھیں، امر فرمائیے یعنی حکم. امر یعنی حکم، حکم. حکم، آرڈر. آرڈر. امر. ظاہر سی بات ہے کہ ہر زبان میں آرڈر ہوتا ہے نہیں ہوتا ہے؟ ہوتا ہے آغا. ہوتا ہے. ہوتا ہے. اور آپ جانتے ہیں اصل میں آرڈر کسے دیا جاتا ہے؟ جو حاضر ہے، جو سامنے ہے اسی کو. تو جو سامنے ہے، بلے. حقیقت میں حکم، امر، آرڈر وہی ہوتا ہے جو سامنے والے کو دیا جاتا ہے کہ یہ کرو، کہ یہ کام کرو. لیکن اگر میں کہوں کہ اسے چاہیے کہ یہ کرے تو اسے حکم نہیں کہیں گے. امر حقیقت میں سے امر نہیں کہیں گے. مجھے چاہیے کہ مجھے یہ کروں، میں مجھے فارسی سیکھنی چاہیے تو اسے حکم نہیں کہیں گے. انسان اپنے آپ کو تھوڑا ہی حکم کرتا ہے یا تھرڈ پرسن کو تھوڑا ہی حکم کرتا ہے. جی بلے آغا. اس لیے جو حاضر کے سیغے ہیں اس کو تو کہتے ہیں امر،
اور جو غائب تھرڈ پرسن اور متکلم کے ہیں فرسٹ پرسن، اس کو مضارع التزامی کہہ دیتے ہیں. کیا؟ مضارع انتظاری. التزامی. التزام کہتے ہیں ضروری کرنا. ضروری کرنا. میں کہوں، کیا کہوں؟ کسی کا ایک کا نام مثلا میں کہوں الوین کالوانی، ابھی میں آپ سے بات کر رہا ہوں کسی اور سے، اور میں کہوں الوین کالوانی کو درس یاد کرنا چاہیے، انہیں چاہیے کہ وہ سیکھیں، انہیں چاہیے کہ وہ سیکھیں. تو میں حکم نہیں دے رہا، حکم تو میں سامنے والے کو دوں گا نا. انہیں یہ ہے تھرڈ پرسن، تو اسے حکم نہیں کہیں گے، حالانکہ معنی ایسے ہی نظر آ رہا ہے جیسے حکم دے رہا ہو. انہیں سیکھنا چاہیے. اسے کہتے ہیں التزام کرنا، ضروری کرنا کسی کام کو کسی کے لیے. اور جو حاضر ہے معنی وہی ہے، معنی وہی ہے. میں آپ سے کہوں آپ کو سیکھنا چاہیے، آپ سیکھیے، اور میں کہوں مجھے سیکھنا چاہیے. حکم ظاہراً تو حکم ایسے لگ رہا ہے جیسے میں اسے بھی، آپ کو بھی حکم دے رہا ہوں، اپنے آپ کو بھی حکم دے رہا ہوں. لیکن اصطلاح میں جو سامنے والے کو کہہ رہے ہیں اسے تو امر کہیں گے، حکم. جو اپنے آپ کو یا تھرڈ پرسن کو کہہ رہا ہوں اسے التزام کرنا، ضروری کرنا کسی کام کا کسی کے لیے، اسے کہتے ہیں التزام. امر. دیکھیے امر کیسے بنتا ہے؟ امر کے صیغہ سن لیجیے. تو اس کا مطلب یہ ہوا امر کے دو ہی صیغے ہوئے. نہیں؟ بلے. کون سے؟ حاضر دو ہی تو ہوتے ہیں، واحد حاضر، جمع حاضر. جمع حاضر. بھائی تو ابھی تک ہم نے 6 سیکھے تھے. بلے. او آڑھا، تو شما، ما نرما. منوا. ان میں سے جو 2 حاضر کے تھے صیغے، تو اس کے بنانے کا طریقہ کیا ہے؟ بنانے کا طریقہ یہ ہے امر کا. کیا طریقہ ہے؟ مضارع حاضر کے آخر سے یا گرا کر شروع میں دا. بے بڑھا دیں گے. ٹھیک ہے؟ بلے آقا. کیسے ٹھیک ہے؟ ابھی دیکھیے. بلے. ابھی ہم نے یاد گرفتن، یاد گرفتن کیا ہے مصدر؟ یاد گرفتن. گرفتن. گرفتن کا مضارع کیا ہے؟ گیرت. گیرت. گرفتن کیجئے مضارع کی. گیرت، یہ تو پہلا صیغہ ہوا نا. گیرن. غائب گیرن. حاضر کا کیا ہوگا؟ گیری ہوگا نا بھائی. گیرا، گیرن، گیری. یا گرا کے با بڑھا دیجئے. بلے. کیا ہو جائے گا؟ یاد بے گیر. یاد بے گیر. یاد آقا بے نہاد، گیر. یاد بے گیر. سیکھو، سیکھو. اب میں حکم دے رہا ہوں آپ کو. اب جب یہ بے گیر یہ امر بن گیا، یہ امر بن گیا. تو سیکھ، تو سیکھ. یاد بے گیر، سیکھ. اب ظاہر سی بات ہے واحد حاضر ہے نا، یہ جمع حاضر کے لیے یہ دال بڑھا دیتے ہیں آخر میں. یاد ہے آپ کو؟ نہیں. بلے. یہ دال ہی تو بڑھتی ہے. ہو جائے گا یاد بے گیر. بلے آگا. ابھی میں کہوں آقا نہال، یاد بے گیر. سیکھو. اب آپ سب سے کہو یاد بے گیری، یاد بے گیری. سیکھیے، سیکھیے. بلے. لیکن اب میں آپ کو تو کہہ رہا ہوں سامنے سیکھیے، لیکن یہی کام میں اپنے آپ کو کہوں آپ کہیے پہلے خود تو سیکھ لو، تو میں کیا کہوں گا؟ من باید یاد بے گیرم. دیکھیے بڑھے گا وہاں بھی بے ہی، وہی میم رہے گا. بے گیرم. دیکھیے بے گیرم آپ کہیں گے، آپ کے ذہن میں بات آ رہی ہوگی کہ آپ نے اس کو امر کہا جبکہ اس میں بھی وہی طریقہ ہے. دیکھیے بے کا وہی ہے، بالکل سیم ہے. تو آپ نے یہ کیوں نہیں کہا بے گیرن، بے گیرن، بے گیری، بے گیر، بے گیری، بے گیرن، بے گیری. پورے کو امر کہہ دیجیے جب سیم ٹو سیم ہے. سیم ٹو سیم ہے، طریقہ سیم ہے. لیکن آپ حقیقت میں بتائیے حکم کیا غائب انسان کو دیا جاتا ہے؟ اپنے آپ کو حکم دینا کہتے ہیں غائب والے کو، اور اپنے آپ کو تو ضروری کرنا کہتے ہیں. حکم تو سامنے والے کو دیا جاتا ہے. تو اس پورے 6 صیغوں میں سیم ہے. یاد بے گیرت، یاد بے گیرند،
याद बेगीर, याद बेगीरीद, याद बेगीरम, याद बेगीरीम। इन 6 सीगों में इन 2 को अमर कहेंगे बस, बाकी को मुजारे इल्तिजामी कहा जाएगा। मुजारे इल्तिजामी एक ऐसा मुजारे जिसमें काम को जरूरी कर दिया गया है। याद बेगीरम, बायद याद बेगीरम, मुझे सीखना चाहिए, मुझे कुछ नहीं आता। याद बायद याद बेगीरम, मुझे सीखना चाहिए। बायद याद बेगीरीम, हमें सीखना चाहिए। भले मुतवज्जिह भले, लेकिन ये अमर का कायदा है। ये इसे कहते हैं इस्तिलाह में फेले आमर। क्या तरीका है इसके बनाने का? मुजारे हाजिर, किसी भी मस्दर का मुजारे बनाइए, गर्दान कीजिए, 6 सीगे बनाइए, उसमें से मुजारे हाजिर के आखिर में से या गिराना, ये गिरा लगा दीजिए, बेगीर बेगीरी। अभी देखिए खुर्दान क्या है ये? बोलिए। खुर्दन यानी खाना। खुर्दन यानी खाना। मुजारे क्या है इसका? खुरम। क्या है मुजारे? बताइए कितने लोग इस बात पर राजी हैं कि खुर्द है, और कौन कह रहा है खुर्द है? कौन कह रहा है मुजारे खुर्द है? भले आगे खुर्द है। तो फिर नून गिरा के खुर्द बचता है, उसे तो माज़ी मुतलक बनाने का कायदा था। मुजारे कैसे हो गया जी? खुर्द माज़ी मुतलक है, खुर्द माज़ी मुतलक है, खुराक मुजारे है। खुर्द उसने खाया, मी खुराक वो खाता है, खुराक है, खुराक। गर्दान कीजिए, खुराक, कुरान, कुरान, खुरी, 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 खुराम, खुरीम। खुरीम। ऐसे तो पढ़ते थे। उमी खुराक, आमा मी खुरान, तू मी खुरी, शुमा मी खुरी, मान मी खुराक, मां मी खुरी। लेकिन हमें अमर बनाना है, हुक्म देना। मुजारे हाजिर के आखिर से या गिराकर बे बढ़ा दीजिए। क्या हो गया? बेखुर, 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 बेखुरी। तो सब में बे बढ़ा देंगे तो क्या होगा? ये मुजारे इन सब में 6 सीगों में इसको कहेंगे आम्र, और इन्हें कहेंगे मुजारे इल्तिजामी। बायत सकीने पे खुराक, सकीना को चाहिए वो खाएं। बायत, बायत फातिमे व तहसीन बेखुरान, फातिमा और तहसीन को चाहिए कि वो खाएं। खेली लाकर रस्कन वाले मसलन कि वो खाएं। क्या समझे? समझ रहे हैं आप लोग? क्या मैं हुक्म थोड़ी दे रहा हूँ ना, सामने थोड़ी बात कर रहा हूँ। मैं कह रहा हूँ कि उनको, क्योंकि दुबली पतली है ये लोग, मिसाल के तौर पर अल्लाह ना करे ऐसा हो, बायत बेखुरान, उन्हें खाना चाहिए, उन्हें खाना चाहिए। लेकिन आप ये मत सोचिएगा कि इंसान खाने से ही मोटा होता है। बहुत से लोग खाते हैं बकरी की तरह, सूखते हैं लकड़ी की तरह। बसों में दवाइयाँ बेचने वाले को सुना है, खाते हैं बकरी की तरह, सूखते हैं लकड़ी की तरह, उनके लिए चूरन है। तो बायत बखुरान, बायत बखुरान चाहिए, उन्हें चाहिए कि वो खाएं। इसे कहेंगे मुजारे इल्तिजामी। ठीक है? इसको कहेंगे बेखुर, बेखुरी, तू खा, अम्र, खाओ, ये अम्र है। बायत बेखुरान, मुझे खाना चाहिए, लेकिन यहाँ खाना नहीं, मेरे लिए खाना नहीं, मेरे लिए बायत दारू बेखुरान, मुझे चाहिए मैं दवाई खाऊं। भले भले निकाह कुनीत मुतवज्जिह शुदीद मुजारे इल्तिजामी और आम। भले बताइए आपने आम का कोई सीगा, आपने हर रोज रोजाना हर दर्स में आपने फेले आमर पढ़ा है। बताइए कहाँ पढ़ा है? शुरू में नहीं, मैं कह रहा हूँ हर दर्स पे, हर दर्स में क्या लिखा है? लुत्फन
بے خانید، ہر تمرین پہ آپ پڑھتے ہیں بے گوش کنیدو، خانید، بے خانید، گوش کنیدو، سنیے، بے خانید، پڑھیے، سنیے، پڑھیے، ہر درس میں پڑھتے ہیں نہیں پڑھتے آپ یہ فعل امر؟ اب سمجھ میں آ گیا آپ کو، یہ بے خانید فعل امر ہے، یہ امر ہے، کتاب آپ کو حکم دے رہی ہے پڑھیے، پڑھیے، متوجہ شدید ہمیں یہ شما بلے بلے آپ آقا، کی متوجہ نشد، کی متوجہ نشد، ڈریے نہیں، کوئی ہے ایسا جس کو سمجھ میں نہ آیا ہو؟ خوب، ایک ہی بے خانید۔ ہاں بات یہاں چل رہی تھی، کس چیز کی بات چل رہی تھی؟ اضافت کی، بولیے، ہلو، بلے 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 آقا، کس چیز کی بات چل رہی تھی؟ کس چیز کی بات چل رہی تھی؟ کسی کو یاد ہے؟ مضاف مضاف الیہ اضافے کی آسان، اضافے کی ترکیب نشانی علامات، اضافے کی نشانی علامات، علامات کیا بتایا تھا کل میں نے؟ کل یہ بتایا تھا فارسی زبان میں فارسی کی بات کر رہا ہوں اور زبانوں میں بھی ہوتا ہے حالانکہ، ترکیب، ترکیب یعنی جوڑنا، جوڑنا ملانا، فارسی میں دو ورڈ کو کبھی کبھی ایک کیا جاتا ہے، دو کو جوڑ لگا کے ایک کیا جاتا ہے۔ آپ بتائیے، آپ کو اگر دو چیزوں کو ایک کرنا ہوتا ہے کیا کرتے ہیں؟ کوئی دو چیزوں کو ایک کرنا ہو تو آپ ایل پی یوز کرتے ہیں، ٹیپ یوز کرتے ہیں، فیویکول یوز کرتے ہیں، مختلف چیزوں سے انسان، اور بہت سے سوئی سے بھی جوڑتے ہیں، کپڑے والی چیز اگر ہے تو، ٹھیک ہے۔ ورڈ اگر جو دو موڑے جاتے ہیں، جو دو کو ملایا جاتا ہے، وہ کائے سے ملایا جاتا ہے؟ کوئی بتائے گا؟ اس کا فیویکول کیا ہے؟ زیر، آسان، زیر اور یا یہ، زیر اور یہ الفی، یا کیسے؟ دیکھیے، دیکھیے، کتاب ایک الگ ورڈ ہے جی، بلے، فاطمے ایک الگ ورڈ ہے، کتاب ایک الگ ورڈ ہے، فاطمے ایک، انہیں ترکیب دینا ہے، ملانا ہے، الگ، کہاں ہے الفی؟ کتاب، اب کتاب ایک ہو گیا ہے، کتاب فاطمے، کتاب فاطمہ، فاطمے، فاطمہ کی کتاب، یہی ٹھیک ہے۔ یا اگر ایسا ورڈ ہے کوئی، خانے ایک الگ ورڈ ہے، فاطمے ایک نہیں، ہاں خانے ایک الگ ورڈ ہے، فاطمے ایک الگ ورڈ ہے، نہیں، درست میں مشتہ کلام، بلے، کتاب بے اضافے کسرہ، کسرے بے زیر، زیر بے اضافہ فاطمے، مساوی اسبا کتاب فاطمے، فاطمے، کتاب ایک الگ ورڈ تھا، فاطمہ ایک الگ ورڈ تھا، ایک ہم نے ایفی لگا دی، ترکیب دے دی ہم نے، ترکیب کیسے دی؟ اس سے چپکایا ہم نے، دیکھیے چپک گیا کتاب فاطمے، لیکن تو یہاں پر ایفی ہماری کیا تھی؟ ہمارا چپکانے کی چیز کیا تھی؟ مثال کے طور پر ٹیپ، لیکن کیا ٹیپ سے ہر چیز چپک جاتی ہے؟ جی، کیا ٹیپ سے ہر چیز چپک جاتی ہے؟ نہیں، نہیں یا لگائیں، آسان، خانہ فاطمے، یہاں پہ فاطمے، فیویکوئک کی ضرورت پڑے گی، یہ مذاق ہے ڈیمو کے لیے، سمجھانے کے لیے آپ لوگوں کو، ٹھیک ہے۔ کبھی آپ سوچے پتہ نہیں آج اسے کیا ہو گیا، دماغ گھوم گیا، کیسے فیویکول اور فیویکوئک یاد آ رہا ہے، ٹھیک ہے۔ ترکیب کے معنی ہے ملانا، ترکیب کے معنی ہے ملانا۔ اب ظاہر سی بات، ترکیب یعنی ملانا، ملانا، جوڑنا، ملانا جوڑنا،
ہر چیز کو جوڑنے کا ایک الگ ہی چیز استعمال ہوتی ہے. لکڑی کو جوڑنے کے لیے فیویکول، ٹھیک ہے، پلاسٹک کی چیز جوڑنے کے لیے فیویکوئک، تار وغیرہ کو جوڑنے کے لیے ٹیپ. ہر جگہ اپنی ایک مخصوص چیز چاہیے چپکانے کے. ایسا تو نہیں ہے آپ جو ہے وہ فیویکول سے اٹھا کے تار جوڑنے لگے. ٹھیک ہے، تو یہی کہنا چاہ رہے ہیں کہ ترکیب کے معنی جوڑنا. فارسی زبان میں دو ورڈ کو جوڑا جاتا ہے کبھی کبھی. دو ورڈ کو جب جوڑتے ہیں تو کیسے جوڑتے ہیں؟ جوڑنے کی جو علامت ہے، ملانے کی جو ترکیب کی علامت ہے، کسرہ ہے یا زیر ہے یا یہ ہے. یا ٹھیک ہے. اب خود یہ جوڑ جو ہے نا، جوڑ، یہ خود جوڑ جو ہے نا دو طرح کا ہوتا ہے. جوڑ جو ہے وہ دو طرح کا ہوتا ہے. دیکھیے ٹھیک ہے. دیکھیے کتاب بے اضافہ زیر، زیر کسرے، بے اضافہ یہ ساز، مساوی اسباب، کتابیں، بےگوئی بولیے بولیے، کتابیں سب، کتاب سب. خانے بے اضافہ یہ یا، بے اضافہ بزرگ، مساوی بزرگ، اسباب، کھانا یہ بزرگ، کھانا یہ بزرگ، خانے یہ بزرگ. ان دو طرف، اس میں اور اس دو میں، اس دوسرے میں، ان دو میں کچھ فرق نظر آ رہا ہے آپ کو؟ ترکیب دونوں ہے. دیکھیے ترکیب کا مطلب یہ پلس کر کے ہم نے جوڑ رکھا ہے، دو کو جوڑ کے ایک کیا ہے، نہیں کیا ہے، یہاں بھی اور یہاں بھی. تو اس ترکیب میں فرق کیا ہے؟ اس ترکیب کو کہتے ہیں ترکیب اضافی. اس میں جو دو ورڈ کو چپکا کے ایک کیا گیا ہے ترکیب دے کے، ان میں ایک ورڈ کہلاتا ہے مضاف، دوسرا کہتا ہے مضاف الیہ. مضاف الیہ اسے کہتے ہیں ترکیب وصفی. دو ورڈ کو اس میں جب ہم نے ایک کیا ہے تو اس میں ایک ورڈ صفت ہے، دوسرا ورڈ موصوف ہے، اس جس کی صفت ہے وہ. تو اس ترکیب دو طرح کی ہوتی ہے. ترکیب دو طرح کی ہوتی ہے. کون کون سی؟ ترکیب اضافی، ترکیب وصفی. ترکیب وصفی، ترکیب وصفی. تو ہم نے دیکھا کہ فارسی زبان میں دو ورڈ کو جب ایک کرتے ہیں کس طریقے سے کرتے ہیں؟ یا تو زیر کے ذریعے سے ایک کرتے ہیں یا کے ذریعے سے. یا کے ذریعے. جب دو کو ایک کرتے ہیں ایک ہو جاتا ہے، پھر وہ ورڈ ایک مانا جائے گا. تو اس میں یا تو ایک مضاف دوسرا مضاف الیہ ہے تو ترکیب اضافی کہلائے گی، یا ایک صفت ہے اور وہ ایک موصوف ہے تو اسے کیا کہلائے گا؟ ترکیب وصفی. لیکن دونوں کو جوڑنے کا جو علامت ہے، نشانی ہے، وہ کیا ہے؟ یا زیر ہے یا زیر ہے یا. پہچاننا ہمیں یہ ہے کہ کہاں پہ زیر ہوگا، کہاں پہ یا ہوگی. بہت آسان ہے، بہت آسان ہے. جہاں دو ورڈ ہیں جن کو ہم دو کو ایک کر رہے ہیں، اس میں اگر پہلے والے پہ یعنی یا تو مضاف پہ یا موصوف میں اگر آخر میں گول ہے یا الف ہے یا واو ہے یا ہے، الف واو یہ اور ہے. مثال دیکھیے خانے، الف کی مثال دیکھیے عصا، واو کی مثال دیکھیے منہ، یا کی مثال دیکھیے پوری. ایسا ہی ہے. اب ایک ورڈ ہے مثلا بزرگ، ٹھیک ہے، یہاں بھی بزرگ لگا لو، یہاں بھی بزرگ لگا لو، یہاں بھی چلیے بزرگ لگا لیجیے. دو ورڈ ہیں بزرگ اور ایک خانے، بزرگ اور عصا، بزرگ اور منہ، بزرگ اور پوری. یہاں پر علامت جو ہوگی اضافت کی نشانی، اضافت کی ترکیب کی جو نشانی ہوگی وہ کیا ہوگی؟ یا ہوگی. فرق یہ ہے کہ ان تینوں میں یا لکھی جائے گی، یہاں پر یا ہے تو لیکن لکھی نہیں جائے گی. آپ کیسے پڑھیں گے؟ خانہ بزرگ، خانہ بزرگ، بولیے خانہ بزرگ، یہ بزرگ، عصای بزرگ، یہ بزرگ، عصای بزرگ.
आता ये बुजुर्ग आता ये बुजुर्ग मुँह ये बुजुर्ग, मुँह ये बुजुर्ग पूरी ये बुजुर्ग, पूरी यानी कैफी पूरी जो ये होती है, ये बुजुर्ग पूरी बली ये बुजुर्ग। देखिए पूरी ये पूरी ये या बुजुर्ग फिर पूरी ये या पढ़ी तो गई लेकिन लिखी इजाफत की निशानी लिखी नहीं गई, पढ़ी नहीं गई। जाती। पूरी ये बुजुर्ग। इन चार मकामात को छोड़कर यहाँ चार मकाम पे तो इजाफत की तरकीब की निशानी या होगी, इसके अलावा बाकी सब जगह जो निशानी होगी वो क्या होगी? कसरा शेर होगी, कसरा होगी। किताबे अहमद, किताबे अहमद, कलम मिदादे फातिमे, खुदकारे ज़ैनब, खुदकारे मिश्की, माजी के मन। देखा शेर है सब में? भले हम अब ईमानदारी से बताइए समझ में आया या मैं आपको समझा पाया? मैं ये नहीं कहूंगा आपको समझ में आया नहीं, आपको आ गया होगा। क्या मैं समझा पाया? भले होगा सलामत रहिए। बस थोड़ा सा ये देखिए, बात तमाम करते हैं। देखिएगा पुनीत, हमने अभी यहाँ पर इस वाली मिसाल में यहाँ पढ़ा था इजाफत की निशानी शुमारे ये, यहाँ पे जेर बता दी थी, ये रहा पीराहन कसरा बेइजाफे ये, कसरा बेइजाफे ये, मन या आबी। पीराहने मन, पीराहने आबी, पीराहने मन कहलाएगा और मुजाफ मुजाफिल है, पीराहने आबी कहलाएगा सिफत मौसूफ। आप ये कह रहे हैं फिर हम पहचानेंगे कैसे कि सिफत मौसूफ है मुजाफ मुजाफिल है। देखिए दो चीजें अगर किसी चीज में मिलती जुलती हैं और एक चीज का अलामत बिल्कुल क्लियर है, तो अगर वो अलामत उसमें पाई जा रही तो वही है, वो नहीं है तो इसका मतलब दूसरी वाली है, गड़बड़ के तो कोई चांस ही नहीं बनता। सिफत मौसूफ में जो है क्वालिटी होती है, पीराहने मन में कोई क्वालिटी है नहीं, पीराहने आबी में नीला होना क्वालिटी है, तो पीराहने आबी सिफत मौसूफ है, इसका मतलब पीराहने मन मुजाफ मुजाफिल है। समझ रहे हैं आप लोग? भले होगा अब देखिए निशान इजाफे दो, शुमारे दो क्यों डाला? क्योंकि वहां पे जेर थी, अब ये या की बता रहे हैं। देखिए खान ये पिदारम, मेरे पापा का घर, रौनंद ये ताक्सी, टैक्सी का ड्राइवर। अब आप कहेंगी कि इन्होंने तो यूं कहा था कि जिस वर्ड के आखिर में गोल है हो उसमें इजाफत और तरकीब की निशानी जो या होगी, कुलाहे सूरती तहे चाह में तो जेर दिखाई दे रहा है, ऐसा क्यों? एक चीज मैं कहनी भूल गया, वो फिर से याद रखिए, गोल है तो उसके आखिर में, लेकिन वो ना खाना हो। हाँ ना खाना, हाँ ना खाना किसे कहते हैं? बाद वर्ड के आखिर में है होती है लेकिन पढ़ी नहीं जाती। आप खाने कहते हैं, नूंजर ने खाने, खाने थोड़े कहते हैं आप, खाने थोड़े कहते हैं आप, खाने खाने। जिस वर्ड का आखिर में गोल है हो और वो है ना खाना हो, ना पढ़े जाने वाली है हो, काबे काबे काबे, इस हाथ को पढ़ा नहीं जाना, देखिए काबे बोलते हैं तो कहेंगे काबे खुदा, ठीक है। लेकिन अगर है असली हो, है असली हो, कुलाह के माना क्या है? कुलाह के माना क्या है? टोपी, टोपी। अब बताइए जब हम कहते हैं कुलाह, है बोल रहे नहीं बोल रहे? कुलाह कुलाह भले तह यानी नहीं कुएं की तह यानी गहराई। तह है पढ़ी जा रही नहीं पढ़ी जा रही, तो यहाँ पर इजाफत की निशानी यहाँ नहीं होगी, यहाँ जेर ही होगी। अगर गोल है हो और वो ना खाना हो तब इजाफत की निशानी या होगी, लेकिन अगर हा असली है, असली हाय है, पढ़े जाने वाली है तो फिर इजाफत की निशानी जेर ही रहेगी। तहे क्या लिखा हुआ है वहां पर? तहे चाह, कुएं की जड़, कुलाहे सफीद, सफेद टोपी, कुलाहे कुलाहे। ये बताना चाह रहे हैं यहाँ पर। रानंदे में हा पढ़ी नहीं जा रही, खाने में हा पढ़ी नहीं जा रही, जहां पढ़ी ना जाती हो गई हो गोल है उसमें अलामत इजाफत या होगी, वरना अगर हा पढ़ी जा रही हो तो इजाफत की निशानी कसरा रहेगी। कुलाहे सूरती तहे चा। इंशाअल्लाह बाकी कल तोजी देंगे। वसल्लल्लाहु अला मुहम्मद व आले मुहम्मद। मैं जानता हूँ आपकी खामोशी बहुत कुछ कह रही है। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद।